سیمی کال بی، اے طارق من گو اے زبان تا چکا چدو گیشتر نے زبان چکگ نہ بی، تو اگر زبان بچکی زبان سری سیمی کالا بدر باجے گا۔ چون من پیسرا سر کو، وات دے باجا۔ نو سوریں، دوئی زبان ما وت وت ملائنا۔ اے جاگہ برگا بینجو سر کنگا باز چہ سیمی اسپیتا، چارم اسپیتا نو تو تارا چکے برز کنے، ادا باز ہوشیاری سرا کم و کم و ٹک ٹک ترا بلو لوٹی بچے نو تارے برداشت نبی۔ چدو گیشتر نو تار برز نبی سدیت۔ اگر تارے اے جو استے دا تو بندے، اے غلط بیٹ ببیاں، تار ہم سدی سیمی کال سر کنگ باز زور لگی۔ چہ تارا زور پر کے نو تار بیٹیں۔ اے سیمی کالیں، ادا چہ بستر بینجو جو تار آستے نہ رواں۔ اگر گشندہ بستر جاتی دیم بستر کا، گڑا ترا ہما پدا شروع بیت ہما پیسرگی چیز من گو کالے حساب کہتے پدا۔ ادا چہ نو، ادا چہ گیشتر زبان نہ رو۔ اگر گشندہ بستر گے، گڑا تو پدا مجبور کالانی سرا بیائے۔ پدا اے جالا را گو کالاں بمیلائنے۔ نو تو گڑا ادا چہ تی زبان برزی، چونکہ تو ادا برتا، یعنی تو پدا سیمی کال ملتا۔ اگر گشندہ بیتے چارمی کالا بچا، بینجو ہفتمی بٹن چارمی کالا ملتا کہ ما زبان برز کتا بچا۔ اگر برو پنچمی کالا بچا، پنچمی سیاہ بدا، برزتے برزتے۔ بینجو جو آستے دہمی بٹن، چونکہ من زبان چکتا، من زبان سہ کالا چے برتا برزا۔ نو ادا چارا تو بدار، اودا پنچو ملتا۔ اے جاگہ ملتا، بلے ایشی کہ کم و بینجو گوڑی منی صحیح نہیں، من ساری اے گپ چا بینجو باز قائم سر نہ بیتا۔ کسی بینجو سیدھا ببی، آ پیش داری قائم سوریا۔ ٹھیک ہے، نو گپ ایشی کہ ادا چہ بستر تار نہ روتیں، اے آستیں اے گپ من جتیں بینجو ءِ سر کنگ ءِ بابت ءَ، اور مردمان اے مرچاں چلگیں اے کالیں زیادہ بس اے تاراں برز کناں، جال کناں، و سارگیں گپ من جتیں تا آ ما کالے حساب آیا۔ اور دیمترا جو کہتیں گپ نو رانترا، ہما راگے چیرینگ بی اور پنجگ طریقہ جنگ حساب کہتیں، و پنجگ یک وڑے جنگ نہ بی، بلوچی پنجگ دگہ وڑے جنگ بی، پٹانی دگہ وڑے جنگ بی، کہروا دگہ وڑے جنگ بی، اور کوپگ و ٹکے، ہما ٹکانی حسابا اے پنجگ ہم دگہ شکل جنگ بی۔ دیمتری ویڈیو ہم بچارے، من شمارا گوشاں۔ و نو ہمیں سرانی دارگا و سارگام چیرینگا اشاں انشاءاللہ دیمترا من شمارا گوشان کناں۔ مول مراد اشی ما یہ چیز بنائیں تک کہ خدا بخش کا مارا یہ جست کتگا اور اشی کہ من پدا گوشاں من استادی نیاں، بلکہ یہ چیزاں توکا منیگا غلطی بیت، من سجے استاد دست بندیاں کہ آ گڑا یہ چی بکن، مارا سوج بدا گڑا بس دپی غلطی مگی، گڑا آ ہمیں چیزا بجان میدان یلے، انچو کہ ما وتی بور تاچیتا، درو بیا وتی بورا تاچینا۔ مئے مول مراد اشیں کہ مزانی راتی استاد بلکہ گوشی کہ ادا استادی شاگردی اشی کہ نہ، منی گپ سرا مکنے، شما لازم یکے سکگی آ استادی کرا برو کہ استادی شاگردی ہستیں و حق ہستیں برجائیں۔ من اشی کہ در ملک منی پیمینی یکی در ملک آئی کرا استادی نیستی، چیزی نیستی، یہ میں ویڈیو را چاری، یعنی کم سے کم بینجو سر کنگا آئی سرپدی رسیتی۔ چون یہ موسیقی دریائے، درائیں ساز دریائے، یعنی یہ کمکی چیزاں ما گوشتاں، یہ چیزاں کس استاد نبی، من ہم استادی نیاں، بلکہ من غلط ہاں۔ مردمی اگر چما شرتر سرپدی آ بیایتے، سرپدی بداتے۔ مئے مول مراد یہ نہیں کہ ما وتی استادی ظاہر کنگے یا ما دیگہ مردمی چی کنگے۔ مئے مول مراد اشی کہ باز مردم ڈنڈا نوں من خلیجا کپتگاں، باز یورپ توکا ایں۔ آئی گنجائش نیست استادی کہ ملی کم سے کم بینجو سور کنگا کم سرپد کہ بینجو چون سور بی یا ہما سارے کام چونکا چیرینگ بی۔ موسیقی یک بلاہیں دریائے، منا انچو علم باز نیستی، من چیزی سرپدی دیگا، منی علم بابت۔ اگر ردی ہستی، چیزی ہستی، من پہلی لوٹاں۔ اگر استادی چما واقف تری، آہاں بیتی میدان یلے، آہاں بورا وتی کہ بتا چینی اور سرپدی بدا۔ پدا منی دست بندی ایشی کسی گپ دلا میاری کہ علی بزاں وتارا یک استادی گوشگیں یا چی گوشگیں، نہ، ما گوشاں ما استاد نہ، شاگرد نہ، شاگردانی شاگرد من نیاں۔ پرچے موسیقی یک بلاہیں چیزی۔ موسیقی ایشی نہیں کہ ما گوشاں ما موسیقی زاناں یا ما موسیقی دانی ایں، نہ۔ بلے خدا بخش کہ منا یہ جست کتگ کہ علی تو، من چونہ یہ گپ ظاہر کتگ کہ بازیں مکن استادی بلکہ ناراض بیت تو ہما استادی شاگردی۔ پدا آ مرد را من یہ سرپدی دات، گوشی ٹھیک ہے، اگر استادی ناراض بی، در ملک باز مردم ہستیں، آنی کشکرا استاد نیست۔ آ کم سے کم بینجو ہے، یک سر کنگی چیزی ترا ایک چیز بابت ثواب ملی، من گو ٹھیک ہے، تو یہ جاہ شر گوشگے۔ پدا من یہ گپا ذکر کناں، استاد چما ناراض مبی۔ و نو دیمترا بچارے، یہ بینجو مرچیگیں سر کنگ بابت ہے، دیمترا ما چیزی دار، یعنی سارے گامے و مزرابے جنگے و پنجگاں چیزی کہ منا معلومات ہستی من گوشاں۔ و بیت کن بلکہ من رداں، استاد اگر چما شرتر بردیں، آہوں بیتیں، وتی سرپدیا بداتیں، باز باز۔